پڑھدے رہندے نے، مخدوماں کوں قنفذ جگہ ہے ماریا دربار وچ۔ نم پڑھدا، تہاݙا گریہ ݙیکھ کے پیا پڑھدا، مخدوماں کوں قنفذ جگہ ہے ماریا دربار وچ۔ ماں دے پچھوں لکدے رہے، ماں دے پچھوں لکدے رہے، ݙوہیں بھرا دربار۔ اللہ مان، اللہ مان، اللہ مان۔ اڳلی سطر سݨو۔ ڳل وچ علی دے ہن رسن، بی بی دے ہتھ مالا تے ہن۔ ایجھا ظلم تھئے ہتھ چھٹ ڳئے، او لڑکن پئے دربار وچ۔ آہدی بابا دھی اجڑ کے ول آئی۔